السلام علیکم دوستو، میں محمد شراز، میرا یوٹیوب چینل افراد ولاگ۔ دوستو، اے حویلی کوں اڄ بݨایا می، صفائی کیتے می، اندروں دی اندروں بھوں کڈھیم، تے ایڑے کوئی اتھاں صفائی کیتے می، اتھاں کاٹھیاں ٹب لڳا پیا ڈھیر سارا۔ اتھاں ہی ہن، اتھاں ہی ہن، اتھاں ہی ہن، سارے چا ڳیاں۔ پچھلی حویلی اچ ونڄ رکھے می، او وی تہاکوں ݙکھلینا حویلی کیویں رکھی پیاں، ولا ٻوٹیاں رہی پیاں، کیڑھیاں کیڑھیاں ٻوٹیاں رہی پیاں، تے کیہے جیہیاں تھیاں پن، او وی تہاکوں ݙکھلینا۔ اے ݙیکھو، اے میݙیاں ٻکریاں کھڑیاں، انہیں کوں بھوں لوئے می، اے ہݨ کھاندیاں کھڑیاں۔ تے او جیڑھی ٻکری ٻیٹھی ہے نا اندروں، اوں شودی کوں کیا آہدے، اوندا نند کیا آہدے، پک پئے۔ ددری نکل پئی ہے، بھاویں جیڑھا کجھ بیمار ہے، ڈاکٹر کوں سݙے می، اندا پئے، ایندا دوائی گھندوں تے حالی تہاکوں ڄلاں پچھلی حویلی دیاں ٻوٹیاں شوٹیاں ݙکھا لاواں۔ اے شودی ٻیٹھی ہے، اے ݙیکھو۔ اے نند ایندا پکا پئے۔ اے جلے اٹھی ہوسی تاں ولا ہوں لے تہاکوں ݙکھلیساں ٻیلی، وݙا سارا ڈھنڈوڑا نکتا کھڑے۔ او ہݨ ڄلوں دی حویلی ہے، تہاکوں ٻوٹیاں ݙکھا لاں۔ اے دوستو، اے او میݙیاں کاٹھیاں ہن۔ اوہے چا تے جھنجھݨ جیڑھا رہی پیا، او ٻے کھوہ تے ایں کھوہ تے جیڑھا ہا، حالی ہک وقت تاں نہ کھڑی وی ہے۔ تے اے کاٹھیاں تھیاں پن، اے اتے ٹب لا سٹے می، اے لاتن، اتھاں جھنجھݨ رہا می، اے ݙو پچھوں مکئی رہی پیا، اے ساری مکئی ہے، اے نبویا ہے، اے جیڑھا پچھلا ݙیہدے پئے، اے نبویا ہے، اے مکئی رہندی پئی ہے، اے ساری۔ تے اتھاں وی ہے ہک ݙو وکڑی۔ اے ٻیر ہے۔ اے جیڑھی کھڑی ہے، میݙی ٻیر ہے۔ او کیا سݙیندے یار، ڄموں ہے۔ او ڄموں ہے، اے ککر رہدا کھڑے۔ ݙیکھو، ٻوٹیاں رہی پیاں، ٻیلی ٻکریاں کھوسن کھڑیاں۔ ککر شوق نال کھاندین تے ککر ولا ٻکریاں دی چنڳی وی آئی پی خوراک ہے۔ ذرا طاقت ہی ݙیندے، ایندا جیڑھیاں پھلیاں ہوندین، ولا او پیلے پیلے پھل نہیں ہوندے، ایہے جیڑھے او وی کھاندیاں رہندین۔ اے ݙیکھو، اے کیا سݙیندے یار، اے لسوڑی ہے، پتہ نہیں کیا ہے۔ جے گھیو بݨدے جیندے نال۔ اے ولا رہا سٹے، میں کہ ولا اے ٻکریاں انہیں دا او کریسن۔ پتر شتر چُڳ گھنسن۔ اے جیڑھی نا، اے کنوار ٻوٹی ہے، ایندا اے چار کنوار ٻوٹے رہا سٹن۔ اے ماشاءاللہ چنڳیاں تھیاں پن۔ اے وی کھاندین۔ او جوان پچھوں ٻیٹھے، اوندے کنے پچھداں ٻیلی کیویں اڄ پاݨی ݙتی، اوکوں ہٹھائیں کھڑی کھڑا۔ او سارا ݙینہہ نہیں ٻیٹھا رہندے، انہیں دی ݙیکھ بھال ݙیندے۔ تے اے جیڑھی ذرا میݙی مکئی ہے نا، اے ذرا سکی پئی ہے، پیلی پیلی بݨی پئی ہے، کھاد ہی ݙینا کھڑا۔ اے جوار ہے میݙی، ٻیا ککر کھڑے پچھوں۔ اے جوار ہے، ایکوں وی پالی پیا، اے ݙیکھو، اے تھئی کھڑی ہے، ایندے گھاہ چنڳا تھیا پئے۔ اے دوستو، جوار دیاں ترائے میݙیاں کناریاں وکڑیاں یعنی، اے وچ گھاہ ہی چنڳا تھیا پئے تے ایہے اپݨا اتھاں جلے گھاہ اودوں نہ ہووے تے اتھاں کپ گھندا ہے، کپی پئی ہے۔ اے کنوار ٻوٹی ہے ٻی۔ اے کٹھے راہیم ککر، او جیڑھا ڄموں ہے، او ٻہوں چھوٹا ہے حالی۔ اے کٹھے راہیم، اے ماشاءاللہ چنڳیاں تھیاں پن۔ اے ہٹھائیں ٻیٹھے، ایندے کنے پچھدوں۔ ہاں بھیا، میݙی او جیڑھی مکئی ہے، او کیوں سکئی پئی؟ کیا وجہ؟ ادا کھاد گھن ݙیندا رہنی، سپرے گھن ݙیندا رہنی، او ساری سکدی ویندی، تاں روزانہ تے پٹدا کھڑاں، مردا کھڑاں، ٻیلی گھن ݙے، کھاد گھن ݙے، سپرے گھن ݙے، اوکوں ماروں، او تاں ساری سکدی ویندی ہے۔ اچھا، ہݨ توں اپݨا حال ݙے، ٹھیک ٻیٹھیں، صحیح ٻیٹھیں، تیکوں روٹی پاݨی آن ݙتا نے، ولا ݙسیسیں تاں میکوں کھاد پاݨی دا، میں ایویں تیکوں گھن ݙیواں، میں کیا پتہ بچی پئی ہے، مک ڳئی ہے۔ جیڑھا ݙسیندا نہیں، میں ݙیندا کائنی، او تیکوں تے بݨی کھڑاں، توں میکوں حکم کریسیں، میں پچھساں۔ یار، میکوں روٹی نہیں ݙتی تاں بکھا ٻیٹھا ہاں، تیکوں میں ہر روز تے ٻیلی کھاد گھن ݙے، سپرے گھن ݙے، توں گھن وی ݙیندا۔ اڄ بکھ لڳے ٻیٹھے، بڑا ہاں کچا تھیندا ٻیٹھے۔ اچھا، توں چھوہر آکھے ٻیلی تیکوں الرجی وی ہے، تیکوں میں بسکٹ پیس گھن ݙینا، تیرا دوا ہی گھندا سر درد دا۔ ہاں کچا کیوں پیا تھیندے، بکھ کنے یا اونویں طبیعت خراب ہے؟ بکھ کنے، بکھ کنے، بکھ ماری پئی، اڄ کنے ٻئے کوں کھڑا، میں نہیں تاں ݙاڈھے کردا، نہ سپرے گھن ݙینی، نہ کشا، ساری مکئی سکدی ویندی، میں کوئی بکھ ماری پئی، میں نہیں کھڑدا تیرا ٹائم، ونڄ۔ بھائی جان، کوڑیندا کیوں پئیں؟ حکم تے کر، تیکوں آہدا پیاں، ایویں لوڑ جو مریندا پئیں۔ نیویں کھڑدا نہ کھڑ، ٻئے ڈھیر ودن۔ لوڑ توں پیا مرینی، نمی کھڑدا، میں آہدا پیا ہک واری تیکوں، نکل ونڄ توں۔ میں وینا پیاں۔ میں وینا پیا، لوڑ مرینی ہر ویلے، خیر واسطے ݙیا وینی توں۔ تنگ کن کرینی، میکوں ہلکا ٻیٹھا، میں وینا پئی۔ ٻئے کوں ونڄ ڳول۔ اچھا، پھٹ پھٹ۔ میں ولا چاہتا ہم دی۔ پیسے بݨدے پن جیڑھے مہینہ تھی ڳیا ٻیٹھا۔ مہینے دا بکھا پیا 25,000، میݙے پیسے ݙے، میں وینا پیا، چل جلدی کر۔ شام تئیں تیݙے پیسے آون سوہݨا، اے تیݙی زمین نہیں، میں کجھ آہدا پئی نکل ونڄ۔ اے تیکوں میں کڈھ سڳدا، ٹھیک ہے نا؟ یار توں کیوں لوڑ مرنا پیا؟ ہک واری آہدا ہی پیا میݙے پیسے ݙے، میں ہݨ گھنساں۔ ایں وقت۔ میݙا سوہݨا بھرا، کوینا کیوں پئیں؟ میں تیکوں سدھی ڳالھ پیا کرینداں، تیݙا دوا گھندا، پیسے شام تئیں پڄ ویسن، 25 کیا 30 ہزار ݙیساں۔ اڄݨ ٻیا کیا ہووے؟ اتھاں ہیکوں ݙیکھ بھال کر، ݙیکھ سکدیاں پئن، ایہے صرف کنوار ٻوٹیاں چنڳیاں درست تھیاں پئن۔ دوستو، ہݨ کیا کروں ایندا؟ تساں آپ ݙسیسو۔ ہے حق حلال دی میکوں روزی ݙے، میں نہ 25 ہزار ݙے، میں وینا پیا اتھوں۔ نہ میکوں میݙا دوا گھن توں، نہ میں کشا کر۔ نکل۔ ہے وے تیݙیاں ایہے ڳالھیں ہاں چریندیاں ویندیاں جلیا دے۔ میکوں حق حلال دی درے، اڄ کیویں ایماندار بݨیا کھڑیں؟ کل تے ہوں شودے دی ککڑ تھی کھڑا ہاویں، اڄ کیویں ایماندار بݨیا کھڑیں؟ صدقے تھیواں تیݙے، اڄ کنے بعد کہیں دیاں ککڑیاں آون یا کہیں دی کشا چیز آوے، توں نہ ݙتا۔ اے ݙیکھی اتھوں کڈھ چھوڑیساں، اڄ وینی تے نکل ونڄ۔ میکوں بے ایمان پیا بݨینی تاں میں وینا پیا۔ چل میݙا 25 ہزار آن ݙے، یا تے میں تیݙے ہݙیاں بھن سٹے، ہݨ میں وینا پیا، بے ایمان بݨینی ہک۔ ہک تے ہݙے ہی کھڑے نہیں تے ولا بے ایمان بݨینی، میں وینا پیا۔ چل چل پھٹ، میکوں تیݙی ضرورت کائنی، اینجھے بکھے بندیاں دی۔ او کل سار دی ککڑ چاتے سا جاتے میکوں۔ ایہے درے سݨو سئیں سݨو، کیا دا پایا اڄ درے میکوں ایہے۔ یا تے ہووے آکھیا میکوں 35 ݙے، 25 نہ 35 ݙے۔ اڄ آہدے 25 ݙے، کل اوں شودے غریب دی ککڑ چاتی کھڑا۔ لوڑ پیا مرینی ولا بے ایمان پیا بݨینی تیکوں۔ مار سٹیساں مار۔ کیوں؟ او ودھ والا، اتھوں کنے تھی تے ولا بݨینی۔ خیر واسطے۔ اچھا، میں مرے نہیں تھی۔ بے ایمان میکوں نہ بݨایا کر۔ اچھا، اچھا۔ کوئی ڳالھ ہے، میݙی زمین ہے، میݙی چیز ہے، میݙا ٻوٹا ہے، میݙا پاݨی ہے، میݙی کھاد، بے ایمان کیوں بݨینی؟ توں جے تئیں چھتا پیا تھینی کہ میکوں نزلہ ہے، میکوں بخار ہے، میں اپݨا دوا کھڑا کرینا۔ بے ایمان بݨینی چھتا پیا تھینی، کیوں؟ میں سݙے نہ اوں جوان کوں جیندی ککڑ چا آیا ہوئے۔ مان ولا۔ ہاں۔ ارے، ارے، کل آیا۔ بے ایمان بݨینے میکوں۔ مسلمان کوں بے ایمان بݨینے بھائی۔ اڄ مرینا، اڄ توں نہیں پتا۔ او وینا پیا، میں نہیں وینا پیا، نکل۔ ڈاکٹر آیا کھڑے، میں پیسے میرے کول نہیں۔